بالتوفيق ان شاء الله. بيعونا الوهم الجزائريين، تقولوا عنا روحوا لبلادكم. سمعتون تبون كي قال لن تعودون تروحوا لموريتانيا اهلا وسهلا، تروحون للمروك اهلا وسهلا، لن تقعدوا في الجزائر. لا لا يا عم تبون، انا نحترمك ونحبك، لكن نقعد في تندوف ونصير ان شاء الله جمهورية. حقنا حقنا ما نخرجوا منها، ما نخرجوا منها. لن تكذب علينا، بيعتينا الوهم انت وجميع الرؤساء وتقول عنا روحوا لموريتانيا. ما نروح لموريتانيا، ان شاء الله نقعدوا في تندوف وتعود جمهوريتنا ان شاء الله باذن الله. اهلا وسهلا اختي. اهلين، من اي والله دولة؟ يا اختي عندنا في المغرب والله. من اي دولة؟ من المغرب. ايه تكلم. والله يا اختي مرحبا بك والله. لا شكرا، لا شكرا، لا لا ما نروح لأي دولة، إن شاء الله نقعد في تندوف وتعود جمهوريتنا، وانتم اللي مرحبا وسهلا بكم عندنا إن شاء الله كي تعود جمهوريتنا. Hello motherfucker. راح تعطي طالع بصوتك نقش، راح تعطوا، راح تعطوا، عاد تسبونا وتقولوا عنا كلاب الحدود. انتم الكلاب، انتم اصحاب الطوابير، اصحاب الدل والمهانة. احنا عايشين في اوروبا بدراهمكم الحمد لله. تكلم تكلم، عاد تسبونا وتقولوا عنا كلاب الحدود ابناء تحية الطوابير. الجمهورية، تحية للجمهورية الجزائر الجنوبية والعاصمة ديال الجزائر الجنوبية تندوف. راح تعطي، راح تعطي، ما محتاجة رأيك يا المروكي، ده ما يخصك، ما يخصك. عايش في النعيم وطالع عندي تمسخر. تكلم. الو. وتكلم. الو. الو، ماني قاعدة في الواتساب. الو تكلم. oui كي دايرة؟ احسن منك. الحمد لله كي احسن مني. ما فهمتش مخيمات الذل ومهانات جزائرية. تعلم تتكلم وتقرا. مخيمات الذل والمهانة. تعلمي انت تكتبي. ان شاء الله نتعلم، ان شاء الله كي تتعلم تتكلم باللغة العربية وما تعود تتكلم بالفرنسية. نتكلم نتعلم نتكلم معك باللغة العربية الفصحى واللغة لا لا لا، انت لا تتكلم باللغة العربية، انت تتكلم صح بالفرنسية، هذه نعرفها. تكلم. معليش معليش، ما مشكلة. انت من اي بلد؟ انا من دوار اللفت. صح، انت من دوار اللفت. وانا من دوار القرمة، تعرفيه؟ تقعد عندنا ان شاء الله. شتي كيفاش انت كي قلتي لي ما دوار اللفت امنتك. سول سؤال بليد، هذا ما هو سؤال. سقسي. انا اتكلم على جمهورية تندوف، انا عايشة قبيلتي عايشة في تندوف وانا عايشة في اسبانيا، يعني ما تمسخر عني وتعطي سؤال ما هو سؤال في محله. سؤال في محله. نفضح الجزائريين ونتكلم على اتكلم. وعلاش تحبوا تشيعوا بالرايه تاع الجزائر، تحبوا تبانوا بالرايه تاع الجزائر؟ راح تعطي. انا ما نتكلم على الراية الجزائر، نتكلم على المخيمات اللي معيشينا فيها، معيشينا في الوهم اكثر من 50 سنة. شكون هاد الجزائريين؟ وان شاء الله نعيشوا في تندوف وتعود جمهوريتنا باذن الله. يا ودي تندوف تعيشوا فيها القلاوي، تعيشوا في تندوف. راح تعطي، راح تعطي. تعيشي في تندوف. انباك الوحش. حنا عايشين فيه، عايشين عايشين لاجئة، عايشين. لا ما نعودوا لاجئين بإذن الله. لا إن شاء الله تعود جمهورية تندوف. اوا غير نسايها، نحيها من بالك. عاد تشوف إن شاء الله عم القريب، عم قريب إن شاء الله.